ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلىگە ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2023-يىل 1-ئاينىڭ 22-كۈنى، ۋەتەندىشىم. بۈگۈنكى لېكسىيەگە بىر ھەيران قالدىم. بىر ئىشەندىم، بىر ئىشەنمىدىم. ئۆتكەندە شۇنداق بىر خەۋەر كېلىپ، ئىشەنمەي تاشلاپ قويغان ئىدىم. سىلەرگە يەتكۈزۈشنىمۇ خالىمىغان ئىدىم. مەسىلەن، ئۇ خەۋەردە دېيىلگىنىدە، 3 يىل مابەينىدە ۋىرۇسقا قارشى تۇرۇش، ۋىرۇس ئاپىتىدە جۇڭگودا 400 مىليون ئادەم ئۆلدى دېيىلگەن ئىدى. مەن ئۇنىڭغا تازا ئىشەنمىدىم. ئابستراكت جۈملىلەر بىلەن قويغان ئىكەن. بۈگۈن ئەمدى سىلەرگە تەييارلاپ كەلگەن لېكسىيە، بۈيۈك ئىرا تور بېتىنى بىلىسىلەر، فالۇنگوڭچىلارنىڭ تور بېتى. ھەم بۇنىڭدا بۇمۇ بىر گەپ دەيلى، ئەمدى ماقۇل. بۈيۈك ئىرا تور بېتىگە ماقۇل. ئېنىڭنىڭ ئۈستىگە ھازىر تور بېتىدە خەنزۇ ياكى خىتاي دېموكراتلىرىنىڭ ئىچىدە تاڭ جىڭيۈەن دەيدىغان بىر ئوبزورچى بار، يەككە ھالەتتە ھەرىكەت قىلىدىغان. ئاندا-ساندا چىقىپ تۇرىدۇ. شۇنىڭ خەۋەر قىلىشىچە، بۈگۈن سىلەرگە يەتكۈزىدىغان خەۋەر، ھازىر جۇڭگودا 3 يىل مابەينىدىكى ۋىرۇس، بولۇپمۇ يېقىندىن بېرىكى ۋىرۇسنىڭ پارتلىشى، يۇقۇملۇق كېسەل ۋە يۇقۇملۇق كېسەل ئاپىتىدە ئۆلگەن ئادەملەرنى 177 مىليون دېگەن سانغا ئېلىپ چىقىپتۇ. مەن شۇڭا بۇنى بۈگۈن سىلەرگە يەتكۈزىمەن. قالغان قىسمىنى ئۆزۈڭلارنىڭ تەسەۋۋۇرىغا قويدۇم، ۋەتەنداشلار. ماۋزۇ مۇنداق. يۈەنجەننىڭ، ئەسلى يۈەنجىڭيۈەن ئىسمى، بۇ يۈەنجەننىڭ ئوبزورى. 40 كۈن ئىچىدە 100 مىليوندىن ئارتۇق جەسەت كۆيدۈرۈلدى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ مەخپىيەتلىكىنى يوشۇرۇشىغا يەنە تەھلىل. ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 22-كۈنى ئاپېللو ئوبزورلىرى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. 40 كۈن ئىچىدە 120 مىليون جەسەت كۆيدۈرۈلدىمۇ؟ ۋاھ، ۋاھ، ئاڭلاڭ ۋەتىنىم، ۋەتەندىشىم. 40 كۈن ئىچىدە 120 مىليون جەسەت كۆيدۈرۈلدىمۇ؟ خەلق ئىشلار ئىدارىسى يوشۇرغان مەخپىيەتلىكنى تەپسىلىي تەھلىل قىلايلى. ئۈچ خىل ئەندىزە شەكلى، ئىككى خىل ئۆزگىرىش. ھېسابلاپ باقمىساڭ بىلمەيسەن. يۈەنجىڭ ئوبزورى تەمىنلىگەن. دوستلار، ياخشىمۇسىلەر؟ بۈگۈن 1-ئاينىڭ 20-كۈنى، ھەپتىگە جۈمە. يۈەنجەن ئوبزورىنى كۆرۈشۈڭلارنى قارشى ئالىمىز. مەن دەيدۇ ئاپتور تاڭ جىڭيۈەن. بۈگۈن چاغانغا كىرىش ھارپىسى. دېھقانلار كالېندارى بويىچە ئاينىڭ ئاخىرى 29-كۈنى. بۇ دېگەنلىك قاتتىق سوغۇق تېز ئارىدا ئۆتۈپ كېتىدۇ دېگەنلىكتۇر. كېيىنكى پەسىل، ئەلۋەتتە، باھار پەسلىدۇر. ھەممىڭلارنىڭ بايرىمىنى تەبرىكلەيمەن، دەيدۇ خەۋەرنىڭ ئاپتورى ياكى ماقالىنىڭ ئاپتورى تاڭ جىڭيۈەن. زور ئۆزگىرىش يۈز بېرىۋاتقان بىر دەۋردە تۇرغىنىمىزدا ياكى ياشاۋاتقىنىمىزدا، بۈگۈن ھەممىمىز ھەر كۈنى دېگۈدەك تارىخقا نەق مەيداندا شاھىت بولۇپ تۇرۇۋاتقانلىقىمىزنى ھېس قىلىۋاتىمىز. بولۇپمۇ جۇڭگونىڭ كەلگۈسىگە كۆڭۈل بۆلىدىغان، جۇڭگودىلا ئەمەس، ھەتتا چەت ئەللەردە ياشاۋاتقان جۇڭگولۇق دوستلار، قاراڭلار. ھازىرقى جۇڭگوغا قاراڭلار. ھەقىقەتەن زامان بىلەن ماكاننى پاراللاشتۇرغان سەزگۈدە بولۇۋاتىمىز، تۇرۇۋاتىمىز. بىر تەرەپتىن ئېيتقاندا، كۆپلىگەن كېسىلى ساقايغان كىشىلەر، ئۆيدىن چىقىشقا باشلىدىلا ئەمەس، ھەتتا چەت ئەلگە چىقىشقىمۇ باشلىدى. چەت ئەلگە چىقىشنىمۇ باشلىدى. يەنە بىر تەرەپتىن، قاباھەتلىك يۇقۇملۇق ۋىرۇس ۋە جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئۆلۈم-يېتىم سانىنى يوشۇرغانلىقى ھازىر جىددىي، كەچۈرۈڭلار، ھازىر جىددىي مۇھاكىمە قىلىنىۋاتقان مەسىلىدۇر. مۇئەممادۇر. تۈنۈگۈنكى پروگراممامنى ئۆز ئىچىگە ئالغان ھالدا نۇرغۇن دوستلار ماڭا پىكىر قالدۇرۇپتۇ. ھەممىسى دېگۈدەك 3 يىللىق يۇقۇملۇق ۋىرۇس ئاپىتىدە ئۆلگەن ئادەمنىڭ سانى 400 مىليون دېگەن بۇ سانغا ئىنتايىن دىققەت قىلىپتۇ. قائىدە بويىچە ئېيتقاندا، بۈگۈن چاغان بايرىمىغا يېقىنلاپ كەلدۇق. ياخشى گەپلەر بولۇشى سۆزلىشىمىز كېرەك ئىدى. مەن ئىنچىكە ئويلاپ كۆردۈم، دەيدۇ تاڭ جىڭيۈەن ئەپەندى. ئاللىقاچان ئۆلۈپ كەتكەنلەرگە سېلىشتۇرغاندا، ئەگەر بىزنىڭ ھايات قالغان كىشىلەرنى قۇتقۇزالايدىغان پۇرسىتىمىز بولسىلا، كۆپچىلىكنىڭ بايرام ئۆتكۈزۈشى ئەرزىيدىغان بىر ئىش بولۇپ قالىدۇ. خۇلاسە شۇنداقكى، ئۆتكەن يىلى 12-ئاينىڭ 8-كۈنىدىن باشلاپ تۈنۈگۈنگىچە بىز جۇڭگو كومپارتىيەسىنىڭ ستاتىستىكىسىدىن پايدىلىنىپ، كېسەل بىلەن ئۆلۈپ كەتكەن كىشىلەرنىڭ 100 مىليوندىن ئېشىپ كەتكەنلىكىنى ھېسابلاپ چىقتۇق. كۆپچىلىك، سىلەر بۇ سانغا ئىشەنمەي تۇرۇۋاتامسىلەر؟ كېرەك يوق. بىز سىلەر بىلەن بىللە تۆۋەندىكىدەك تەھلىل قىلىپ كۆرەيلى. خەلق ئىشلار نازارىتىنىڭ ستاتىستىكا مەخپىيەتلىكىنى تەھلىل قىلىش مەن ئاساسلىنىدىغان پاكىتلارنىڭ ھەممىسى جۇڭگو كومپارتىيەسى خەلق ئىشلار بۆلۈمى جەسەت كۆيدۈرۈش مەشغۇلاتى ئالاقىدار تور بېتىدىكى ستاتىستىكىلىق سانلىق مەلۇماتلاردۇر. 2021-يىلى پۈتۈن مەملىكەت بويىچە جەسەت كۆيدۈرۈش ئوچاقلىرىنىڭ سانى 7043 سۇپا ئوچاق ئىدى. داۋامىنى ئاڭلايسىز، ۋەتەنداش.